آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ حاجی صاحب، ایہہ ڈسیسو کہ بزنس they نال نال تہاکوں سرائیکی قوم پرستی دا کیویں شوق لگا اور سرائیکی قوم پرستی دے نال تساں سب توں پہلے، مطلب، کیہڑے لیڈر توں متاثر تھئے، کیہڑے سرائیکی قوم پرست توں متاثر تھئے اور قوم پرستی دی وی تساں نال نال، کاروبار دے نال نال اپنی دھرتی دے لوگاں دی نال نال حقوق دی آواز کوں بلند کیتا؟ گال اے کہ جیں دھرتی تے جو رہندے، اوں دھرتی ماء دی گال کریندے۔ میں آکھاں کہ لیڈراں توں، میں کہیں لیڈر توں وی کہنا ایں سانگوں کہ بھئی اے ہن جیہڑے اج کل دے لیڈر بنے ودے ہن، انہاں دے اپنے مفادات ہن اور انہاں مفادات واسطے سیاست کریندے۔ لنگاہ صاحب جیویں برطانیہ اچ پریکٹس کریندے ہن، بیرسٹر بنے، ولا اتھائیں لا تے ہی لیکچر ڈیندے ہن۔ جیویں بھٹو صاحب ڈاکٹر قدیر کوں گھن کے آئے ہن، ایویں ہی بھٹو صاحب لنگاہ صاحب کوں گھن کے آئے تھے۔ اور 73 دے آئین وچ لنگاہ صاحب دا بڑا، یعنی ہے، اوندی جتنی کاوش ہے، بہوں ساری کاوش ہے 73 دے آئین وچ، اور پاکستان دا پہلا آئین ہے۔ اور ہوندے نال نال ول جیں ویلے انہاں سرائیکی دا نعرہ ماریا، تاں انہاں دی گال وی ساکوں اچھی لگی، ایں سانگوں کہ او اپنے وسیب دی گال کیتی۔ ہوندے نال نال ہوں توں پہلے اپنا نواب داؤد میاں عباسی صاحب نے جیں ویلے پاکستان سرائیکی قومی اتحاد دا نعرہ ماریا، تے میں سمجھدا کہ بھئی انہاں کوں ضرورت کائنا ہئی، مگر او اپنے آپ کوں نواب تاں نہ آہدے ہن۔ میں آہداں کہ بھئی او سرائیکیاں واسطے کجھ کرنے چاہندے ہن، او آہدے ہن سرائیکی میری اولاد ہن۔ ہوں توں بعد ول جیویں جیویں او آدمی کوں سمجھ آمدی ہے ویندی، اور میں سب توں زیادہ تاں بھٹو صاحب توں بہوں ہی، میں سمجھ، انہاں دا نال محبت وی کرینا اور انہاں دی گال وی سندا اور سمجھدا وی ہاں۔ اور میں بہوں 15-16 سال دی عمر اچ ہم تے میں بھٹو صاحب نال وی ملیا اور جیں غریباں دی گال کیتی ہے۔ ہوں توں بعد ول جیہڑا ہے انہیں اپنی اپنی گال کیتی ہے۔ اور ول ہوں ویلے ضرور سوچنا پوندے کہ اساں پاکستان دی سب توں وڈی قوم ہیسے اور اساں اپنا وسیب چھوڑ تے کراچی بیٹھے سے۔ اگر ساکوں ساڈا صوبہ مل ونجے، ساکوں ساڈیاں نوکریاں، جیویں کوٹا سسٹم ہوندے، او صوبہ ہوسی تاں ساکوں ملسے۔ ہیں ویلے جیویں مریم نواز آکھے کہ 12 کروڑ پنجابی، حالانکہ پنجابی 13 ضلعیاں چ پنجابی ہن، 23 ضلعیاں چ سرائیکی ہے۔ اور کہیں لیڈر ہیں تے احتجاج کائنی کیتا۔ میں خیر لیڈر تاں میں کائنی، میں ورکر ہاں پاکستان سرائیکی قومی اتحاد دا۔ تے ایندے تے تمام لیڈر بھلی گال او اپنی کریندن، قوم دی کدہیں کہیں کائنی کیتی، مگر ہیندے تے احتجاج ضرور کرنا چاہیدا ہے، کیونکہ لوگوں کو پتہ چلے کہ بھائی سب توں وڈی قوم پاکستان وچ سرائیکی قوم ہے، اور جیہڑی کہ 23 ضلعیاں چ وسدی پئی ہے، اور انہاں قوم ہی تسلیم نہیں کیتا، اور ساڈے لیڈراں نے بھنگ پی تے سم گئے۔ اور او ہوندے نال، میں تاں سمجھدا کہ بہاولپور ہوندے نال کھڑ تے نعرے مریندے کھڑے ہن۔ تاں ہنیں کوں وی تھوڑا جیہا سوچنا چاہیدا ہے کہ اساں سب توں وڈی قوم ہیسے تے ساکوں او غلام بنائی کھڑے ہن، اساں غلام کائنی سے۔ تاں ایہو دل دماغ وچ ہے کہ جد تک بال روندا نہیں، ماں کھیر کائنی پلیندی، تے ساکوں ہک مٹھ، جد تک اساں آپس وچ اتفاق کائنا کریسوں، تاں ساکوں صوبہ کوئی نہیں ڈیندا۔ حالانکہ اکثریت کوں اقلیت کھادی ویندی ہے۔ سوچن دی گال اے ہے، مگر ایہا جیہڑے ڈینہہ ساڈا ہر غریب، ہر وائٹ کالر سوچیسی، تاں انشاءاللہ صوبہ وی ملسے، ساڈے بالاں کوں نوکریاں وی ملسن۔ نہ تاں پہلے انگریز ہئی، ہن وائسرے دی شکل اچ 13 ضلعے آلے ہن جیہڑے ساڈے تے حکومت کریندے کھڑے ہن۔ اور اساں آکھوں کہ بھئی سندھ، جیویں میں پہلے آکھ گیا کہ ساڈا پنجاب کوں جیویں وڈا بھرا آہدے ہن، او وڈا کائنی، او رقبے دے لحاظ نال وڈا ہے، آبادی دے لحاظ نال وڈا ہے، مگر سندھ دی قربانی ہے۔ سندھ دے ترے وزیر اعظم پنجاب کھا گئے۔ اور پنجابی وزیر اعظم کوں ڈو دفعہ سزا تھی گئی ہے، تاں وی اونکوں بچا تے ملکوں باہر بھیجا گئے۔ تاں اے ہیں توں وڈا ظلم کیا کریسے 13 ضلع آلا؟ 13 ضلع آلیاں دی جتنی مذمت کیتی ونجے، میں آکھساں گھٹ ہے۔ کیوں کہ انہیں ہر قوم نال زیادتی کیتی ہے اور ہر قوم کوں انہیں حق نہیں ڈتا۔ ہن ڈیکھو، جیویں او نعرے مریندے ودے ہن، ہن برطانیہ چ بہہ تے حکومت چلیندا بیٹھے ہک سزا یافتہ۔ اور اتھوں دے ترے وزیر اعظم بے دردی نال شہید کیتے گئے، انہاں دے قاتل اج تک نہیں ملے۔ اور ہک کوں، بھٹو صاحب کوں تاں انہاں نے ایویں ہی، او تاں یہودی لابی، مغربی لابی دے ایجنٹ نے 13 ضلع والے، اور ہوں کوں خوش کرن دی خاطر بھٹو صاحب جیہا لیڈر دنیا وچ پیدا قیامت توں بعد شاید تھیوے تاں میں آکھساں، نہ تاں ہوں جیہا لیڈر پاکستان کوں کدائیں ملنا کائنی۔ اج ہوں دے مخالف وی آہدن کہ اونکوں سزا کائنا ملی، اوندا قتل تھیا گیا۔ تاں میں اے آکھساں کہ بھئی جیویں ہن ساڈے چولستان وچ بلکہ 75 سال، ہن کیا کو 75 سال توں انہاں نال ایویں تھیندا پئے۔ منگلا ڈیم توں اگر پنجابیاں دی زمین ڈیم وچ آئی ہے، تاں انہاں نے انہیں کوں چولستان وچ آ کے تے آباد کیتے۔ اور ہوں کوں آبادکار یا کالونی دا ناں ڈتا گئے۔ اور ول انہاں کوں پانی وی ملے، انہاں دے چکاں تک روڈ وی ہن، انہاں دے چکاں تک سکول وی ہن، انہاں دے چکاں تک ڈسپنسریاں وی ہن۔ تاں انہیں کوں ہر سہولت ملی ہے، بجلی وی ہے، اور جیڑھی سہولت ہونی چاہیدی ہے شہری کوں، اوویں انہاں آبادکاراں کوں او سہولت دتی گئی ہے۔ اور چولستانیاں کوں، جیڑھے قدیم چولستانی ہن، اور چولستان دی سیکشن 24 دے تحت غیر چولستانی توں علاوہ او زمین کہیں کوں ڈے ہی نہیں سکدے، او چولستان اتھارٹی دا لا ہے۔ مگر اتھاں جیں ویلے او سی ایم اوندا چیئرمین ہوندے، اونکوں جیں ویلے جیڑھی طریقے نال سمری بنا کے او جیں کوں خوش کرنا چاہے، 1000، 2000 ایکڑ ڈے ڈیوے۔ جیویں ہن دبئی آلیاں کوں انہاں 1,40,000 ایکڑ ڈتے، اور ایندا مطلب ہے انہاں ساڈا چولستان ویچے، ساڈا سرائیکستان ویچے، اور ساڈے کہیں لیڈر نے ایندے تے احتجاج نہیں کیتا۔ اے ساڈے وکلا دا کم ہے، ساڈے لیڈراں دا کم ہے، مگر کہنا او آہدن، فوٹو سیشن کتنے تھین، چاہ پیندے بیٹھن۔ تاں سائیں، اساں مقدمہ سرائیکستان دا لڑدے بیٹھے سے۔ کیا لڑدے بیٹھے سے؟ چاہ پیندے پن تاں وی، چار دوست بیٹھن تاں وی، کتھائیں سفر کریندے پن تاں وی، صرف او فیس بک دی زینت بنے بیٹھن۔ اے اتھائیں کراچی اچ اساں باقی قوم پرستاں کوں ڈٹھے سے، رسول بخش پلیجو کوں ڈٹھا کہ اتھاں خواتین اوندی میت چائی ودے ہن، ہزاراں دی تعداد ہے۔ اور ایویں وی اگر کوئی قوم پرستی یا کامریڈ اکھواوے تاں میں آہدا انہاں سندھیاں توں سکھو، پٹھاناں توں سکھو، بلوچاں توں سکھو۔ جد تک اساڈے اچ کامریڈ پیدا کائنا تھیسے تاں اے لیڈر مفاد پرست لیڈر ہن۔ انہیں کوں کدیں ہن جیویں تھر 23 لکھ ایکڑ تے ہے اور چولستان 66,50,000 رقبہ، یعنی ترے گنا زیادہ ہے۔ اور تھر اچ کئی ہسپتال ہن، مٹھی اچ جماعت اسلامی نے بنائے، باقی تنظیماں وی اتھاں کم کریندے پئن۔ اتھاں تلے دا پانی وی مٹھا ہے، کھوہ کھٹے گئے، 700 واٹر پلانٹ لاتن پیپلز پارٹی نے۔ ہن پچھلے ڈینہاں آصف علی زرداری نے یونیورسٹی دا وی اعلان کیتے۔ اور چولستانیاں واسطے کیا کیتے؟ اتھاں اپنی سیاست چمکاون واسطے میجر پارٹیاں تھر دا ناں چائی پئے ہوندن۔ کدیں کہیں چولستان دا ناں چاتے؟ کیوں او نہیں چیندے؟ او جیڑھے بہاولپور کوں صوبہ ڈیکھنا چاہندے ہن، چولستان دی زمین کھاونا چاہندے ہن، او کیوں ڈیسن چولستانیاں کوں پانی؟ کیوں انہاں دے نال انہیں کوں اچھا، اگر انہاں کوں پانی مل گیا تاں او کائنا چھوڑیسن، کیونکہ انہاں دا پانی ہویا تاں انہاں دے جانور، اتھاں انہاں دا گھاہ چارہ، فصل جو وی تھیسی، تاں او انہاں دا گزر بسر وی ہی گال تے، بھیڈ، بکریاں، گویں، اٹھ۔ اور جڈاں او بکھے ہن، جیویں تہاڈے سامنے پچھلے ڈینہاں چولستان وچ ہاسے، ہزاراں تعداد وچ مرے۔ اگر کہیں صوبے یا کہیں ضلع دا یا اپر پنجاب دا کوئی نقصان تھیوے تاں ہوں ویلے وزیر اعظم وی اوں نقصان کوں پورا کرن واسطے کھڑا ہوندے، وزیر اعلیٰ وی، اور انہیں دی داد رسی تھیندی پئی ہوندی ہے۔ اتھاں تاں پچھن واسطے کمشنر بہاولپور وی نہیں گیا، ایم ڈی چولستان وی نہیں گیا۔ صرف 112 دی گاڈیاں واسطے۔ کیا او میت ڈیکھن آئے ہن کہ کتنے لوگ مر گئے یا کتنے جانور مر گئے؟ پانی دا کہیں نہیں کیتا، کیونکہ 3000 ٹوبے ہوون دے باوجود اج ہوں ٹوبیاں دی بھل صفائی دی آڑ وچ کروڑاں روپے کھمدن اور اتھاں پانی نہیں پجایا، جدکہ عباسیہ کنال چولستان دے دل توں گزردی پئی ہے اور چولستانی کربلا دا منظر ڈیکھدے بیٹھن کہ جویں یزید نے کربلا دا پانی بند کیتا۔ میں تاں آکھساں کہ اے 13 ضلع آلیاں نے اوہو حال کیتے اور تاریخ انشاءاللہ گواہ رہندی ہے اور تاریخ کدیں چھپدی نہیں۔ یزید دی وی لکھی گئی ہے، یزید دا ناں چاون والا کائنی۔ اور امام حسین دی وی لکھی گئی ہے، جیہڑی صدیاں ہیندی مثال ڈیندے رہسن۔ تاں میں ایہو ہی آکھساں کہ انہیں کوں سوچنا چاہیدا ہے، حکمراناں کوں، کہ ہک ڈینہہ ہوں مالک کول انہاں ونجنا ہے اور ایندا حساب ڈیونا ہے۔ اور حاجی صاحب، میں آپ دا بہت تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ جیویں چولستان دی آپ گال کریندے پئے ہاوے اور ایویں سرائیکستان دی گال کیتی ونجے، جنرل کشمیر دے حوالے دے نال اساں ہمیشہ توں ڈٹھا ہے کہ تساں سرائیکستان دے وچ اگر کہیں شخص کوں کوئی ڈکھ ملا ہے یا کوئی تکلیف تھئی ہے تاں تساں انہاں دے نال بانہہ بیل رہے ہو، تساں انہاں دا حال چاتا ہے، انہاں دے ڈکھ دے وچ برابر دے شریک رہے ہو۔ ایویں اساں اگر سرائیکستان دی گال کروں، سرائیکی دھرتی دی گال کروں یا چولستان دی گال کروں یا کشمیر دی گال کروں یا پاکستان دی گال کروں، تاں حاجی صاحب، میں ڈٹھا ہے کہ جتھاں تساں سیاست دے نال جڑے ہوئے ہو، جتھاں تساں کاروبار دے نال جڑے ہو، جتھاں تساں اپنے بزنس they نال جڑے ہو، اتھاں تساں یعنی فلاحی کماں دے نال وی تساں پیش پیش رہے ہو۔ تے فلاحی کماں دے حوالے دے نال، ماشاءاللہ کراچی دی اگر گال کیتی ونجے تاں اتھاں وی تساں ڈھیر سارے کم کریندے وے۔ لیکن میں چاہساں کہ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو۔